گوش تران مراغش مهمان نهيال وهبر آهني وتي جنديغنت گدان ٹی وی اتفاق کنگ علمی نائند گدان ٹی وی وتی چارو کو گوشتارو کا نہاترہ یک وسیلہ کے درشان آزادی سر یقین دارید او وتی لس محلوں کے اثراتی پر نوشتہ کار و خواص سیاسی و مذہبی سروکان ہمایانی جندے زبان و برکنگ موقع و اثراتی دنت گدان ٹی وی تران مراگش چاروکن میں پر مہرین سلام سرباتاں شرمند ہر جگہ و ہر کجایت شاتو گلباتت موتی گستگی مراگشتہ بلوچی زبان نوشتہ و رہبند گیشگیوار اور صلاح و سوج سرگپ کنگایتاں کیشی تہ میں بلوچی زبان زان طور قواس اور دانشور گونتا کہ دم امرداری کنگایتاں ہر کسکے میں گستگی مراگش نچارتا گڑا آر علم بچاری کہ مروچی میں مراگش درہائیں جست گون گستگی مراگشہ ہم گرنچاں میں مراگش یک دو سے بحرانی تحابیتیں گڑا مروچی میں بندات کنا گوم گستگی ذکی مراگشہ کہ مروچی ما یر دیمترہ برا گو دیمتری جستاں بیائے اسٹینڈرے تو گپن جاتے چاہے اس چیزن تو نامن گیتنا کوڈیفائی ٹیکسٹ و ایشا ہو گیا ایک جگہ جستی من ذہن آتشی من خلما ڈاکٹر صاحب وانو کارینا طرح مکنا کہ ما عموما بیشتر دستا کہ ما شما آبانی سر گپ کرتا بلوچی ہے کہ میں کہ نوشتہ و راہ بندانی املانی سر دوران چیزیں سر گپ کرتا بلے انچوک شما اسٹینڈرڈ گپا جانے کہ دیکھے ایک چیزی من ندستا کہ بلوچی ہے تو کدی شما میں ٹیک کو کویسچن مارک کو بریکٹ ہو ایشانی چونکہ ایدے کا زبان آنی تا ایشانی ایک بنائی اہمیت ہے اور باقاعدہ کہ تئی اگر تیسری تو چیز لکھے اگر ایش تئی اما جاگہ فکس مباں تی ٹیک کے یا کام ہے یا کہ کویسچن ہے یا کہ ایشانہ کثر ذکر نہ کرتا اور بلوچیت میں چاہ رہتا شر رائٹر کے استا نوشتکار بلائیں نام آؤں شنی خیال داری نہ کرنا گائیں گو شمس بانو کو تھی جواب ادا رہتا میں اسے طرح میں کچھ کہا تھا کہ یہ پنکچویشنز کہتا ہے یہ کوڈیفیکیشن تا کہتے ہیں جی جی اول دومی پروسیس تا کہتے ہیں اولی کیسے سلیکشن ہے دومی کوڈیفیکیشن تا چی کہتے ہیں تئی لفظان یہ اسٹرکچر کہتے ہیں تی فل اسٹاپ کہتے ہیں کاما کہتے ہیں پنکچویشن کہتے ہیں لفظان تار کہتے ہیں گرامر کہتے ہیں یک پورے اسٹرکچر تی گرامر ہے یہ دونوں چیزیں جوڑ کرنے بھی کوڈیفیکیشن تا ہے تاکہ تو کوڈیفائی نہ کرے تو دھیمے پروسیس ہوتا نہ کرے جی بات ما ادا دو مشکل گندا یک مشکل و ایشن که سرکاری زبانی نہیں سرکاری زبانی بودتین گوڑا اسکول حجت که بوانینان مردمان حجت که بنندن کتاب جوڑ بکنن هر چیزی که سرکاری زبانی که سویدیش سرکاری زبان بود که 1500 و دیمترا و دولت سویدیش چل لگا هست اما سامانی ها هم بنداد خود که پیسر و عربیت عربانی اروش شورند فارسی بالکل فارسی ادمنستراتیو لنگویج نه سرکاری زبانی نه فده ای سامانیان حج کو که نه ما هم وقتی دستوران وقتی چیزان فارسی هم بندیسن البته وادی و اسکول نه چوش سویدن هم اسکول نه تا 1500 تا 1800 چوش اسکول نه ولی برحال دینی مردم و علمی مردم چیزی نه چیزی وانگاه هستن تو زبان دیم پا یک ستاندردیزیشن روگاه هست ولی ایدا ایشن که سرکاری زبانی نهید اسکولی زبانی نهید اسکولان وانی نبید و حجی هم نیستند که چه هیچ نیمه حجی نیستند که بننده شما زبانی
اد بکنید سلکشنی بکنید چه جاهو جنیسن دولت واشم که ما بید جی جی اول ہاں دومی هم ایشه که چوشند ولی بلوچ ادیب مردم هم اتفاق نهند دومی مشکل ایشند که اگر نون که سرکار ما باید فی الحال یه درگاه تا ایگا پایله بکنه پچی که بلوچی زبان پشتا سرکاری نیست ولی بلوچ ادیب هم اتفاق نهند وقت ما وقت یک جا هم من ندیسته که یک جا بنندند و بمانند و پدا کار بکنند بلکه بنندند و بمانند بله پدا که کار کنند کپی گودانون کار نبایدند و هر کس وقتی به راهنگ زوری تو رو ای دولت زبان پیم نبید جی جی بانو کا شانس یک پیجن لوٹن کے تا 2004 دا بگر تا انو ڈاکٹر مالک کے زمانہ کا بلوچی پرائمری اسکول وانے نگے حکم جاری کرنے گتگا یہ منی خیالہ صوبہ اسمبلیہ پاس کتگا یہ وحدہ تا پنچمی کلاسا بلوچی ٹیکس جوڑ بتگا اسکول وانے نگم بھی تو پدا ششمی کلاسا بگر تاشتا منی خیالہ آپشنل پیپر یہ تو کالج بلوچی مستے یونیورسٹی مستے یعنی بندات ہوتا پنچمی کلاس ٹیکسٹ ہم جوڑ ہوتا نو ادا یک جیڑا ہی پیرتا کہ اگاں بالفرض بلوچیے تا اولی کلاسا بگرے تا پنچمی کلاسا اگاں بلوچیے کہ اما کتاب نوشتہ کنک باں یا جوڑ کنک باں یا کمپائل کنک باں آہنی تہا گرامر و آہنی تہا لفظانی اسٹرکچر و آہنی تہا پنکچویشن یعنی پورے کوڈیفیکیشن کی یاد ڈولا نہ بھی وڑیشی معنی ایشند کہ مثلا اولی کتاب جتا دیگا مردمہ جوڑ کتا اور رہبند سرانے دومی کلاسے جتائیں مردمہ جوڑ کتا ہم رہبند سرانے پنچمی کلاسے جتائیں مردمہ جوڑ کتا آج جتائیں کستیں گالواری مردمہ جوڑ کتا یا صوبہ حکومتہ جتائیں مردمانہ گوشتہ کے شما ٹیکسن جوڑ بکریں وڑا ماں کہ ہمیں چارے رہبند کے گوشتہ کتا گپ ویشت کہ مارا سرکار اب اجازت داتا کہ شماوتی پرائمری ٹیکسٹانا کتابانا جوڑ کرنے یہ ایک بلائیں جنجال پیدا کہ یا سرکار ای بابتا یعنی غیر سنجیدہ ہیں یا ما وقت غیر سنجیدہ ہیں منی خیال ڈاکٹر صبور صاحب منی گپا اتفاق کن کہ ما 12 چکرہ صوبہ حکومتار ہم گوشتا پبلک سروس کمیشنر ہم گوشتا کہ یونیورسٹیانا بازیں حصت دیکھ بھی باہر دیکھ بھی کیا پرائمری لیولا میں کتاب آنی کوڈیفیکیشن آرہ یا ڈول بھی کنا تاکہ باندھا یک دیگر جنجال جوڑ ما بھی بلے انو کے ما گندگا ہاں اولی کلاسے کتاب دیگر کسے گروپیا جوڑ کو تگا دیگر مردمہ جوڑ کو تگا دومی دیگر جوڑ کو تگا چارویں کلاسیں آہانا تنیگا معلوم نہیں کہ میں کجام گرامرہ بزوریں یقین کتاب تہا 4 گرامر ڈائلیکٹانی استعمال ہو گئے تو یہ سرکار جیڑا نا یہ جیڑا میں ہوتی جندے گئے میں زانتکاریاں نہیں ہے اور ماں گروپ صورتہ صوبہ سرکار رہا یا سیکٹری آف ایجوکیشن ہے آر سرپد کو نہ کتا کہ میں کتاب ایش ہوئی تنیگا کسا نبشتام نہ کتا ادا یونیورسٹی و کالجہ ہم بلوچی وائے نک بھی یہ وہ بانو کا شارنگ اپیجے کہ بلوچ نبشتکار و بلوچ زبانزان بھی با یا نبشتکار بھی با اہم تفاق نہیں کہ میں کجام گالوارہ بزور ہے یعنی کوڈیفائیڈ لینگویج کجام بھی معاشی اس طرح ایک بائدر رہبند دیما بھی آ رہے کہتا اسکول وانے نک بیا گئے بانو اولی کلاسہ بغیر تا پنچمی کلاسہ سرکارہ اجازت داتا بلے میں وتی کمزوری بازاں کہ ماں اسی طرح غور و فکر نہ کتم نو مارا یہ چیزیں بارہ دیما رہوگی کہ ماں اگر کتاب صبح صاحب ہم گپا سرپدیں کہ 2 سال ایک پروجیکٹ یونیسیف ہے بوتا آئیے تہا ماں کے پورے ٹیکسٹانا جوڑ کو تھا آئیے تہا میں یک ڈولیں کسے ماں کوڈیفائیڈ کو تھا کہ اگر یک جگہ فکر نوشتہ کرنے گی گوڑا ہر جگہ فکر نوشتہ کرنے گی اگر یک جگہ حیال حلوہ والا ہی آچے نوشتہ کرنے گی گوڑا دروہیں کتاب آنی تہا ہمیں ڈولہ نوشتہ کرنے کی ماں یہ چیز ذرا یونیسیف کی کتاب جوڑ کو تگا آپ کوڈیفائیڈ کسن طریقے جوڑ کو تگا بلے صوبہ حکومتیں کا گندگا اودا باقاعدہ یقین کتاب تہا 4 گالوار مردم نوشتہ 4 قسطیں سبقاں 4 سبقاں تہا فرق ہستیں تو یہ قصور میں وتی ہیں کہ ماں و اتفاق نہیں
وما وتي زبان را تنينجا كوديفاي کو تلکنے جی میں نتوار ہو جا عامد صاحب ما ایشان کم دیم ما پدا سلاو سو جو گیشو گیوار زورا صبر صبر دین جس نہ کرتا دم برتگی تو ڈاکٹر صاحب من کہا تائنے ہوگا یا کسی ہمارا یہ سرپدی زورا کہ ایوا بلوچانی وستگی موومنٹ آنی سرائے کہ وستگی ہسٹری سرائے یا راج دفتر سرائے بلوچی ہے تو بعض مردمانی گوشے کے مطلب ہے کہ بلوچی اولی سرائے شانزدہویں کرنا نبشتہی رنگا آہتا اور دیگا بعض مردم گمانند کہ نہ مکتب درہانی زمانہ گا بلوچی نبشتہ کنگوتا اور دیگا بعض نوشی کہ 1838 مطلب کیپٹن لیچا رومن یک بلوچی نبشتہ کتابی نبشتہ کرتا ایشانی تا راستی چے عدہ تک ہیں تمہارے چیز سر پدی دے نوشته هیستری حواله اگر بازام میں بله چبی پیش کے ما نوشته هیستری بگوشیم هیستری چه پیسر لاتے ہیں اما کے امکانات بودتگا آن یا والا ہما کوشش کے ہوتی گا تک ہمیں دیما ببری ہو شمارا ہمیں یا والا کانوینٹس کرنے کی کوشش کی آئیشے کہ جب میں شاعری ہے کہ کلاسیکل شاعری ہسٹری ہیں یا میر چاکر خان رندے آہدہ چی استے ای عہد دورہ چی میں کہہ رہا عالم و ملانی تصور استے وانندانی تصور استے شاعرانی تصور استے فارسی بھی یا عربی بھی کجا نہ کجا صورتیا مردمہ امادارانی تو کا یک سلسلہ در برگے آہنی کے ربطہ تو امکانات ہستاں کہ ہمیں دورہ شاید 10 نوشتی بیتے نوشتہ کنک بودتا بلے بنیادی صورت ہے کہ مردم اما کے کوڑ کنا چیزہ رہا عثمان کلمتی 10 نوشتے کہ غالباً اب 1063 نوی سک بودتا ہمیں وڑا دومی کے اٹیمپٹ بودتا یا دومی کے کوشش بودتا اما سیرام پور بیپٹسٹ اما کے رجاں کا اما یہ کہ ترجمہ ہاں بل ایک میں نوکیں عہد نامہ بائبل حوالہ 1915 سوری 1815 یہ ترجمہ کنک بودتا یہ ریفرنس مچا ڈاکٹر مرزا حامد بیگ کتاب اچھی کوڈ کنگاؤں کہ پنجابی و بلوچیا یہ یقین ٹائم ہے یقین وحدہ 1815 یہ رجینہ گتگا رجان گتگا رومنا چریشی رند کے ما کہاں گوڑا کمالان گچکیے لفظ بلوچی ہیں کیا دیما کہتے ہیں آکسا سنچو کہ غالباً بانو کارینہ جہانیہ کوڑ کتگا کہ 1872 یا کہ آپ دو ہمیں وڑا عبدالکریم میرواڑی ہے 10 نوشتا کہ آہنا پدا نوکن دروشما دیما آرگ ہوتا میر عبدالکریم نوشروانی ہے کہ 10 نوشتا ایشانی تقریباً 1820 تا 1846 نیاما ای کتاب یا یہ 10 نوشت نوی سک بودتگا بلے ایشا چی انگتا یک مچینیشی کہ ملا فاضل یا ملا بوہیر یا ملا قاسم یا ملا عزت پنجگورے یا دومی کے میں شاعر بودتگا ملا نور محمد بم پشتی ملا بوہیر یہ ہما میں شاعر بودتگا کہ شاہ ادارہانی تو کا اما واحدے کہ اما ادارہ بودتگا اما ہانی اسٹینڈر بودتا اما ادارہانی تو کا ایشن در بورتگو شاعری کوتا ایشن شاعری کے اسٹرکچر ہیں آپ پورا اما کے فارسی ہیں گیشتر یا عربک شاعری ہیں کم گیشتر فارسی ہیں اما اسٹرکچرر فالو کوتا تو یک مردمی کے اسٹرکچرر شاعری اگر یہ وڑا زوری تو فالو کرتے ہیں یقیناً انچے مردم بنتے ہیں کہ در بورتگے مردم بنتے ہیں تو یقیناً یہ امکانات ہوں اس کہ ملا فاضلہ ہوتی 10 نوشتی چیزیں موادی بیتے ہیں رندہ بازی تمہا رندہ اس کب تگاں کہ بلوچستان یونیورسٹیاں میں رہاں لاتے ہیں 10 نوشتی کتاباں میں کر رہا ہوں کہ آتانی گتا چارگ لوٹا ہاں نہ پدا تپاسگ لوٹا کہ کجاں واحدے گا کئی نوشتہ کتگیں نا ہمیں وڑا پدا رندہ کے کیپٹن لیچ ہے گی یہ سلسلہ کہتے ہیں انگریزانی آہگے پدا لانگوڑ ڈیمزا کے کارا رکھتا رومنا وہ ہمیں وڑا پدا نو مکتب درخانی اصلا مکتب درخانی ہمیں چونکہ اب مشنری بودتگا وہاں بائبل حوالہ کار کتا مکتب درخانی رد عملی بودتا رد عمل صورت یا تقریباً انچو مختلف میں نوشتہ کار کتابانی تعداد مختلف گوشی کسی 120 گوشی بلوچی گا کسی 90 نوشتہ کا بلے مزنی کے ساسیاں ہاں بلوچیا کتابانا رجینتا بلوچیا ترجمہ کتا کتابانا وہ ہمیں بڑا براویہ 200 گیش انچے کتاب بودتگا یا مواد بودتگا
کہ यहाँ तर्जुमा कुतगम चरिश रंद के सिलसिले कहते हैं आके में नोकिया हद्दा दाखिल भी थे मोहम्मद हुसैन अनका या हद्दा दाखिल भी मोहम्मद हुसैन अनका ये वाला कांशियस है कि बलूचिया चो निविश्ता कनक भी बलूचिया फारसी रहा बंदन ये साबा के अंचो निविश्ता या वानगाई या अरबी रहा बंदन ये साबा या उर्दू रहा ये सही जुबान के आनी देमा बुतगा हमें सही जुबान आना एक दरवरी सूरत है या मिसाल सूरत वो देमा इरकुता वो हमें कार देमा बर की कोशिश कुता भले आ कोशिश सोमन नबूता हमें बड़ा पता नो सदो सीए गालिबन पता हमें बड़ा नो सदो चेल्ला हम गोलखानी तजुर्बा हमें बुनियादा बुतगा भले माँ सरपदमी के हमा के बुनियादी कारा हमा के साइंटिफिक को पा हकलो पा दलीलो पा मंतक की कार ज़रूरत देमा शुता सैयद ज़रूर शुमिया ज़रूरत देमा शुता बलूची से आगे रास नवी सगे अवाला ची क्या ये पूरे यक आइए तो कमा डिबेटेबल हैं बहस बुतका भले माँ सरपदमी के एक सरजमे आइए बलूचिया रस याहगी दाता यक यक ट्रेक ये सरा आर्ता कि ए राय ए राहबंदा ए राव ए राहबंदा नि बुनियादा बुजुर्ग देमा ने विश्ता कनक भी नु बाजे ना नि नेमगा इतराज वो बुता भले अमा इतराज कनो का शतरी चीज देमा ने आर्ता मन इंदी फर्ज का या कि अबरे सरा इत्तेफाक न कहीं या इख्तिलाफ इदारी और बायद हमेशा के माँ मुतबादल पेश भी कहीं भले मैं कह रहा मुतबादल पेश कनो का नी अमा के ज़ुबान वास्ता ज़ुबान से आगे वास्ता अमा के साइंस बुतगा या अमा अलामत के यहाँ गिशें तगा अलामत व साइंस ना एक्सेप्टेंस नरस्ता ना लिखो का नि सूरता ना नि सूरता हमें बड़ा फर्ज का एक हमें अमराइया हमें दौरा अमराइया सिलसिला ही हमें हम चलता कि बलूची और पता एक वादी की फैसला भी नए पे गवर्नमेंट आहदा कि बलूची स्कूलानी तो का वानिनक भी 1972 गालिबन सितंबर मीर गुल खान नसीर सरूकिया के हमें कॉन्फ्रेंस के बीते हैं एक कॉन्फ्रेंस से तो का गिश्तरे मर्दुम के रोमन रस्म ख़त्ते का फैसला दिया शमूल मीर गुल खान नसीर भले तो पता हिस्ट्री पूरा ना विचार हमारा रोचा ची बिगेर अफ्ताद दोवा पता तब या मीर गुल खान नसीर मरगा तक हमारा रोचा के आधे मर्दुम आवार बुत गंगो मीर गुल खान नसीर के हम जुबान बुत गंगो चूँकि मलिक चूँकि हाजी अब्दुल कय्यूम बुता चूँकि आधे मैंने विश्ता कार देगे करीम दश्ती बुता या जान मोहम्मद दश्ती बुता या दूमी के आम जुबान बुतगा ईशानी तो पूरे हिस्ट्री विचार ईशा पदर रोमना ने विचता न को तय किया आके आज तो हयात हम या आके नीस्ता आहा रोमना पदा ने विचता न को था तो लिहाजा आगे तरमा जुस्ती करना हमें ज़माने का कि तो गप्पा है कि ईशा कि हमें रोमने कोशिश करता जोड़ करता कि मैं रोमना कारा रस्म करता जोड़ करना गुलखानी जो ज़माने का एक पलमानी कुछ के मुताबिक सरपदी मुताबिक या जानते मुताबिक बड़ा ईशा सैयद हारा उन दावत दाता इसी बाबत सैयद जिंदा ये कॉन्फ्रेंस तारे या मीटिंग ना अटेंड न करता आया सैयदा वो एग्री करता कि मैं रोमना नमन्ना या वो नबंगो या एतराज़ात बूता रोमने सरा या इन विचार नमन्नो का नहीं लिस्ट हम कसान नहीं थे आमर्दों के अरबिक रस्म खत्ता रहा अरबिक स्क्रिप्ट आ रहा तरजीह आता आनी तो का हूँ फर्ज का लाते मर्दों न्यूट्रल बुतगा चौके सिद्दीक आज़ाद साहब बुता या हकीम बलोच साहब बुता या देखे दो से मर्दों बुतगा ईशानी स्टैंड ही बुता के बायद हमेशा के जुबान जानता ना नादिनक बीबी ए मजलिस से थोका तो इन्फ्लुएंस उधर पॉलिटिकल हैं तो आ नशिस्ता के चारे आ नशिस्ते तो का सजे बीएसओ की आदत निश्ता आहते यादोर है क्योंकि बीजन जो साहब हैं मंजूर बिचकी साहब हैं डॉक्टर नसीर साहब हैं या देखे हमें बड़े नाम के अस्ता हमें आहते बीएसओ कैडर हैं क्या निश्ता सिर्फ और सिर्फ के वोट बीतते हैं या गिनती बीतते हैं गिनती एक गेश करने के हिसाब नादिनक होता तो अहमद जागर बेशक सिर्फ शायरी सूरत ये शनाख्त हैं भले आम कन्वेंशन है तो का आगप्पा के जहाँ बास खूबसूरतें गप्पे के अगा तरक्की दारो मदार गो इमलाएं
गोड़ा बाजें टिके ची कौम राजा के आनी अमला फर्ज कर रोमन नहीं भले यहाँ तरक्की प्रोसेस सारा ग्वाजें था माँ मनी मकसद हरगिज रोमन मुखालफत करने नहीं माँ जस्ट हमारा हिस्ट्री अर बयान करने गाँव क्या हिस्ट्री बुत्ता हिस्ट्री वस्ता पैदा की Gio, Dici ma Roman sarà come ishi asking question इताज बलूच में निश्चित हूँ बोले मैं डॉक्टर बदल खान साहब एक जो स्टिक है ना कि अमी का के चूँकि मकतब दुरहानिये ज़माने का गब्बू गया बड़ा मकतब दुरहानिये टाइम आऊँ एक नविश्ता रहबंदी टाइम नक बूतगा पैसे चीज़ें वादा चलाएं तेज पदाई शंचुशगार हो गई वे गब्बू अयाम रहबंदे जिंद वत शरनया या मर्दों बलद नयता या के उददगी जंजाल मुश्किलात अस्तिता या के मजहबी देम पानी तची वजह के नबूत पदा Oce, avani poeshi ke Baluchi nivishta kadi bindat butta mardum goshtnakan. डॉक्टर सबूरे का प्रास्तिंग के यकीनन एक ईशा के शायरी को था और ईशा वानक जानता गिश्तर बाज़े मुद्दों के यहाँ पारसी यक्को दो किताब वंता और गुलिस्तान बोस्तानो निविश्ता जानता ईशा केस्ते मुंशी गिरी को था और ईशा केस्ते कागज़ कराची और कसेर निविश्ता करने की बुद्धा मिशा निकल रहा वाना इंतगंती और निविश्ता कना इंतगंती तो वहाँ निविश्ता जानता बुद्ध के यहाँ होती शेराना किताब कापी तो का जा गई या किसने कागज इस तरह निविश्ता को था एर को था या वैश्य के आ ज़माने का शायरी के बुद्धा शायरी मकसद किसने महलूका रसीनक बुद्धा वो महलूका रसीनक के जरिए ये बुद्धा के पहलवान बुद्धा का रुद्र कतिबल बलूचिस्ताना डोंबो लूडी बुद्धा का आहाना याद दया इंतगा शेराना वहाँ पदशल दीवारन तो का जतगा या मर्दमा वत किसने बुद्ध शेराना दीवारन तो का बीस आज़ा और बीस रोज़ा किसने जता चूँकि वानुक नबूता पर एक खातर शायरी निविश्ता कना गो शायरी किसने रिटर्न शक्लिया ट्रांसमिट करने तस्वर न बुद्धा तस्वरा में बुद्धा के शायरी किस्ते में मर्ची वास्ता करने हन्ने और मर्ची किस्ते में महलूक सरपद भी बांधा थे वास्ता सकम उत जहने तो का और मिशी नतीजे के बाज़े शहर में कहने क्लासिकल दौर ऐसा आहाना शायरान नाम नहीं था आई वजह वेशिंग के आटेंबा के आवहदा के आहा शायरान गोश्ता हर कसा जानता कि ईशर के गोश्ता रंदी मर्दों के नजान तक एक गुश्ता आहा किसने शेरान भी आल कुता दुहमेशिंग के उतमान कलवती किताब है नामा व हरकस की बड़े तनी बहुती कसा नदिस्त के बारो कारिना ए दरगता चीज़ मारा सरपदी दात का देगा पे बड़े मावत किसने ब्रिटिश म्यूजियम लाइब्रेरी इंडिया ऑफिस लाइब्रेरी लंदन उद्योग जागा हरची के मनी वसाबुता मन जोस्त पुरुष कुता माँ उतमान कलमती नाम सरा किसने इच किताब तनी महदी मर दस्त नकबता अंचु गोशन क्या ये किताब निविश्ता कुता और हम मले कलमती किसने द्रहां दास्तान निविश्ता कुता बलेशन के अगले ओडे किताबी बुता आ कुजाएं चूने कुजाम रस्म खाते तो का बुता आ तनी महदी में दीमानत का सहमी का पेशिंग के मकतबे दुरखानिये जो के सारिया संगता गोश्त आ सिर्फ किसने आहा ईसाइयत देमा दार के वास्ता किताब के बाइबल के ट्रांसलेट करना बुद्धा और बाइबल बलूची तो का तर्रेने का पद किसने ईशा गोश्ता के नू मालूक ईसाई भी पर खातरा ईसाइयत दार के वास्ता ईशा किसने मकतबे दुरखानी जोड़ कुता आई तो किसने ब्राहुये तो का बलूची तो का उर्दू तो का बाज़ें किताब निविश्ता होता का गिश्तर किसने किताब शेर चीज़ी किताब हो अस्ता पर गिश्तर शेर ओ इशर नंबर किसने अमूमन किसने सकबाज मुबारक आराई हो गया एग्जैजरेशन इशर तो का सकबाज है मसलन तारिक रहमान अगर याद भी अनु शायद बड़ी हाफिज़ा मनाम राहदारी में का बले बलूची के सिंध द्वाज़ चिंकिया किताब है पर से तो वादी कर रहे विशाना पट्टे व चारे न ब्राहुया के सिंध 200 किताब अस्ते न बलूचिया के सिंध सादिया 200 किताब है सादिया 90 किताब अस्ते जब पब्लिशिंग के हमें किताब के 10 खपाई चिंकिया सा हमें 10 खपतेला चिंकिया सा तो दुहमेशे बले आहानी अमा स्क्रिप्ट किसने निविश्ता राहबंद किसने आहा अरबी और फारसी किसने आई रंदगिरी गुता अंचो के नदवी साहब हैं आइया किसने सौगात के बिंदात को सौगात तो चारे हर चीज किसने अरबी है हर जा गया अरबी अगर लफ्ज़ नेस्ते हम बलूची जिंदे पाके लफ्ज़ हैं
بله هي في ایمان انت آخر کہتے ہیں خیو فی تو کا کہتے ہیں بدل کو تپرچہ کہ آئی گی ذہن تو کا یا آئی زانتے تو کا کہتے ہیں زبان زانتی نہ بتا آئی گی زانتے تو کا کہتے ہیں لنگوسٹکس نہ بتا آئی زانتے تو کا یہ بتا کہ میں بلوچی خدمت کا نگاہوں یا میں ہوتی اسلامی پورا ہارا میسج جا رہا کہتے ہیں معلوم کہ تو کا رسنے کی کوشش کا نگاہوں تو آئیے سوگات مثال اگر سوگات کہتے ہیں بلوچی تو کا چا کرنا آستے ہیں تنی ودی کہتے ہیں شاعری تو کا ہر جائے کہتے ہیں سوگات ہر وہ کھائی نہ نوشتہ کو تھا حالانکہ سوگات کہتے ہیں بلوچی لفظ تو گوشے مقصد کہ آ دورانا یہ چیز نزان تھا یہ نہیں کہ نہ کو تھا بلکہ نزان تھا نو کے ماں محلوق کے دیمات کے گا نو کے وانندہ دیمات کا نو کے دنیا محلوق دنیا زبانہ محلوق کر سرپدی ہستے نو دنیا راہ بندر سرپدی ہستے ماں زانا کے زبانہ را اسٹینڈرڈ کنگی انت دیما برگی نو کہتے ہیں ایک راہ بندی جنزی شروع ہوتا نو شروع نہ ہوتا بلکہ انچو کہ ڈاکٹر صبور گوشت سید ہاشمی کہتے ہیں مردم گوشت کہ اولی رندہ ای گام گی جزرکتا اور دومی 972 ہے بلوچی کانفرنس ہے گپا کہتے ہیں نئے پہ دورانا کانفرنس کو برخان اسی کا کتا گت اور سکباز مردم میں لوٹا آئیں تگا مردم پنجا چمکیا مردم میں لوٹا آئیں تگا نمون ذہنہ نہیں ستے اور یقیناً کہتے ہیں آہان تو گیشے نہ کہتے ہیں بلوچی زبان ہے امی جنجالہ نے دیس تگا کہ بلوچی ماں کہتے ہیں تی ہاترہ نبشتہ بکنا ہے تی خاطرہ نبشتہ بکنا تویاگو نوشته بکنم تیاگو نوشته بکنم خیاگو نوشته بکنم هیاگو نوشته کنم هیای کنم دو چشمی هیای بکنم یا کسته اما جالا 6 نمبر والا هیای بکنم یا کجا میں هیای بکنم تو ہمی بنیادیں کستے ہیں اور شاید سیاسی کمو سیکولر ذہن مردم میں غیر مذہبی مذہب آ رہا ہو زبان آ رہا مذہب آ رہا ہو قوم آ رہا کہتے ہیں دو جدائیں چیز زانوں کے تھا کہ سیاست جدائیں چیزیں مذہب جدائیں چیزیں زبان جدائیں چیزیں مذہب جدائیں چیزیں آہاں کیسے لاطینی ایکسپٹ ہوتے گا نئے پہ حکومت کہتے ہیں منی زانتے پدا بلوچی آ رہا یا کہتے ہیں زبان آنا وانے لگے تعلیمی زبان بالکل نمانتے گا گوزبخش بیزنجو کہتے ہیں 29 فروری نہ 29 اپریل گورنر اتی پوزیشن سرا کہتے ہیں حلف زوری 5 مئی کہتے ہیں اردو زبانہ آئیے ایک آرڈر جاری بھی آئیے تو کہتے ہیں اردو عرب آئے دے صوبائی قومی زبان ڈکلیئر کا اور رندہ ہوتی کتابیں تو کا معاشمہ درستہ منی خیال کتاب ہوا تھا بی ایم کپٹی نوشتہ کو تھا ایشی تو کا ہوتی فیصلے دفاع ہم کا آمیشی گوشی کہ آج دورانا 17 فیصلہ میں بودتا کہ ماں کو تھا وہ پرچہ کے علاقائی زبان آنا علاقائی زبان کہتے ہیں جنگ و جدل پیدا کرنا وہی یہ پدہ ایک بلائیں تقریر رستے ہیں کہ گشتر پاکستانی آئیے حوالہ دیا قومی اسمبلیہ کہتے ہیں قومی علاقائی زبانانی سخت مخالف اردو ہم انگریزی ہم مخالفت کا اردو ہم بلوچی قومی زبان علاقائی زبانانی یا قومی زبان میں گوشاں اسی ہم مخالفت کا وہ پدا ہانا کہتے ہیں 9 ماہ گیشتر ٹائم ہونا رسے 9 ماہ تو کہتے ہیں متواتر بڑے لسبیلہ مسئلے پیدا ہو بڑے پٹفیڈر مسئلے پیدا ہو بڑے کہتے ہیں پولیس بریف کیسز پڑھا کرو تو شدہ سیکریٹر نشتہ کے معرف آرک بکنے بڑے کہتے ہیں ٹیچر تو مردم جہاں ذمہ اہل تھا دات نہ کام بلے راستنگ اپمیشیں کیا ہاں زبان مسئلہ سرا کسیں گلخان نصیر ساہا کش یہ چھوڑے فیصلہ لازو آگاہ فیصلہ ازو کہتے ہیں صرف اور صرف ہمیزو کہ اردو آرہ بلوچستان ہے قومی و سرکاری زبان ڈکلیئر کو گوزبخشی لیٹر کہتے ہیں استے تنوی دیما لیٹر کافی استے منکرہ ہوں استے آئی تو کہا میں نوشتے ہیں کہ آفس باید ہمیشہ کہ اسٹینوگرافی ٹریننگ کہتے ہیں بدیاں اگر میں یاد بھی انہوں نے دیما نئے میں لیٹر جن کہ ہفتے یہ توکہ چنکہ وحدت توکہ کہتے ہیں تیوگیں کاروائی اردو کا رکھ گا وہ پدا کہتے ہیں آئیا یہ چیزیں بار بارہ پتہ یہ گپے ہوں گوشت
کہ سندے میں دوست چما سے ناراضاں دلگرانا کہ ماں ہنو اسا مشکل پیدا کرنا گا کہ ماں اردو آرہ ہوتی صوبہ زبان جوڑ کو تھا بلے ماں کہتے ہیں وہ صرف ہمیشہ ایفورٹ کو تھا مشکل وقت کہ لہتے اما مسکنسپشن استا وشکو تھا کہ گپا ایشا بعد ہمیشہ کہ مردم یکی وشن کہ یکی ہوتوان کلمتی آوالا کہتے مردن بانو کاری نچوشن چیزی دیستا یا دیستا بلے من دیستا من دیما نوستا اگم بودتا بڑا گارے ما چیزی کو شکل لوٹی شمس بلوچ صاحب شما اجازت ہوں اوتمان کلمتی حوالہ کی ما گپ چتگا ما میر عاقل خان مہنگلے ریفرنس گپ چتگا میر عاقل خان مہنگل کے لفظ بلوچی کملن گچکیے لفظ بلوچی پیش لفظہ کے نوشتہ کا آئی چیزیں ذکرہ کا جیو تی راستا ما ہم ودتا جیو بلے کہ آئیے ہم ندیستا آئیے ہم ندیستا بارو کاری نچوش بلکہ آئیے ندیستا ما انگر گپا دیما برگلو مسکنسپشن والا چی یہ نہ صرف بلکہ ڈاکٹر نعمت اللہ گچکی صاحب ہم اسٹیٹمنٹ ہمیشہ کیا یہ ادھر برٹش میوزیم میں وزٹ کو تھا عبد الرحمن براوی صاحب ہم اسٹیٹمنٹ ہمیشہ وہ آئیے دیکھے بعضیں مواد ہم ادھر چی فوٹو کاپی کو تگا آرتگا تو ادھر بلوچی اکیڈمی رہا داتا گا تامد صاحب ایک پہ گواہی ہم دنتے کہ بعضیں دیکھے مواد کلمتی کتاب است تو پر یکی دومی کے گپ ہوگا نئے پہ گورنمنٹ والا اس وقت ڈیزنجو والا ہوگا ما فرض کا تنیگت تک ڈاکٹر صاحب ہیں فرض کا معذرت ہے کو میں گوشی میں اسٹیٹمنٹ تنیگت تک پولیٹیکل ہاں ماوتی پولیٹیکل ایفیلیشن نہیں بنیادت نشتگا ما ڈسکشن کرنگا نا ما فرض کا ایک کتاب ہیں بلوچی رسم الخط کنونشن یہ تو کا پورا کاروائی ہستے یہ تو کا میرے کو خان نصیری کے ہمیں اسپیچ ہیں یہ تو کا ایک کلیئر کٹ کو شگائیں کہ صوبائی گورنمنٹ یہ فیصلہ کتا کہ بلوچی وانے نک بی اسکول آنی تو کا دیکھیں ہیچ زبانے نے صرف بلوچی وانے نک بی اسکول آنی تو کا اور اس بلوچی وانے نک واسطہ ضروری ہے کہ ایک اسٹینڈرڈ لینگویج ہی دے مارک بی ایدہ پدا ما سرپت بھی کہ ہم بلوچی زبانے وانے نگے عمل آرہ سابوتاج کا نگے واسطہ یہ پدا رومن رسم خط یا رومن اسکرپٹ آرہ دے مارگے حوالہ اچھی پدا صورتحال شتا اسی تو کہ میرے گل خان نصیری ہم کے اسپیچ ہیں میرے گل خان نصیری اسپیچ تو کاستے ہیں کہ نو ما ہمیں کے فیصلہ بودتگا اشا ما امپلیمنٹیشن ہے نیمگا برا بلے چونکہ آہنا نوہمائی حکومت رستگا ہمیشہ آہنا پدا مزید موقع نہ رستگا جی صبر صاحب کے شما گپ کا نگاتی کہ میر عاقل خان مینگلا اوتمان کلمتی بابتا گپ جتا یہ کتاب ہیں ایما میر عاقل خان مینگل یا آرٹیکلز ہیں ایما کمپائل کتگا یہ کیسے کتابی صورتنو چاپ بے گئے نا اسی تا ہمیں گپارا میر عاقل خان مینگلا جتا تو آگوشی کے مواد منا تو منی جندارا مطلب دسکپے گپے جتا کہ بعضیں مردم گوشن کہ برٹش لائبریری اتہا یہ مواد ہستا ایران بلے یہ مواد چوش کے عاقل خان مینگل ہوا تھا یہ آرٹیکل تا نوشتے ہیں کہ منی صحت خراب ہوتا ہے ہوتے گا بلے مرا آرگ نبوتے ہیں گوما وہاں بعضیں کسے مردمان گوشتا ہے کہ شما ہمیں موادم بزرگ بیارت ہیں اوتمان کلمتی ہے اچھا دستا یہ کتاب یہ آرٹیکل ہم کمپائل کرتے ہیں یہ عاقل خان چوش میں دستا ہے نستا مشکو تھا آگوشی کے چوش کے ہمیں چیز بات میری خیالہ شاید بشیر احمد بلوچہ اگر من یاد بھی بشیر احمد بلوچہ کتاب لفظ بلوچی ادھر چھ شاید آورتا عاقل خان داتا سلائیڈ صورت ہوتا بلے آئی گوشہ کشن کہ اوتمان کلمتی شہر ادھا ہستا بلے آئی جندار دست نکبتے گا گوشہ کہ منی صحت عراب ہوتا من نادرہ ہوتا گا و من وقت تا موادا سربوت نکوتا مواد بارو کاری نجانے چیز لایبرری سی دست خطاند و واجه الفنباینا یک چی دست خطان یکی چپشن کتا بلوچی مثلینیا جو ما شنکوتا میں یونیورسٹی شنکوتا بلایی تو اوتمان کلمتی نام نیسته نه زانک نبید نامشان سرم نیست نامشان سرم نیست و گیر انگریز مردمانی دستور سرا نویسک بودتگند ای و جون
وقتها بلوشاني واتي جندي وماني غير ايه these were local attempts چوشین گسترده این پروگرامی نیست که پدا بگوشین درخانی رهبان چیا زورگ نبوده یه سکین لوکلی سکین لیمیتیدی بزن جونزی او ای منی خیالا ای دستکت چو نویسک بودتگم تو انگلند آرک بودتگم که نمونه به زبانه و گیشتر یعنی مقصدم اشد که وچی که آیا امتحان هست انگریزیه بلوچیه و آیا پروگرامی تو که هست که آیا آفیشیال آیا مردم چیزی نه چیزی چه لوکل زبانان بزانند ای پیمین گپا بلوچی زبان نویسگ که بلوچوت وانان 4940 لورن چه انکها و گلخانه و عبدالله جان و آزاد و ای مردمان و رندیم و مولوی خیرمند ندوی و ای مردمان و رندیم پیسر و هرچی که بودتا بله سک لوکل بودتا سک لیمیتید بودتا انگه هم لیمیتیدن دو من خلا وجه تاجه هم یک گفی هستنا واجه تاج پیسر تاج صاحب پیسر یک ما گفی شام صاحب ہے کہ جاستا گو یک منٹے ڈاکٹر حامد صاحب ما ہمیں گپا نلاتے چیزیں لاتے مواد مردم ہمارا ریفرنس آنی بنیاد آہنا چاری تو تپاسی فرض کا ما انو کے ایک نام کے اتنو کے عہد نامہ ہے ماگو کہ آج تا تو 15 کے چاپ بودتا چه تو پیسر ایشی میں اما کے نبشتہ اما کے وہ نبشتہ تاریخ نوی سگا آئیے تو کچھ ذکر نہ ہوتا بلے ڈاکٹر مرزا حامد بیگ ایشی سر سرجمے ریسرچ ہوتا وہ آگو شگائیں کہ ڈاکٹر مرزا حامد بیگ وہ کتابیں تو کہ کتاب نام تے مغرب سے نصری تراجم آئیے تو کا آئیے ہم کل ترجمہ کیرچی بودتا گا ایک بڑے عہد نامانی خاصیں صورت ہے سرجمے چیپٹر یہ ہوتا بلے ماں نیستا یا منی سنگت کے دنشتگاں گومے امکار ایشاں کسا شاید نیستا بلی ظاہر مردم ہمیں ریفرنس ہاں کوڑ تا آرکائیو تہا یک بائبل ٹرانسلیشن یہ رہے بلی ماں یہ سربر تاریخ کرنا چاہ رہتا کہ یہ تاریخ چاہیے یک منی خیالہ یک بائبل آرکائیو تہا کانگریس لائبریری ہستے چارک لوٹی کے ہمیں تو نہیں بلکہ ہمیشہ تاریخ یہ سر نوشتے ہیں شاید ہمیں بھی بھلے دو میں کا پیشنٹ کے شام سے سوال ایک ہوتے کہ یہ سبب چی ہوتا کہ مکتبہ درخانیہ بلوچی و بندات کتا کتاب نوشتہ بندات کتا بھلے یہ تحریک جن دیما نشوتا منی حالہ ڈاکٹر بدل خان صاحب شریں گپے جتگت کہ یہ ایموشنل بنیاد ہوتا جذباتی بنیاد ہے کہ ہر چیز بھی تو آ کے لنگوسٹک سے راہبندانی مطابق نہ بھی چوشکے مکتب درخانی تہا آ زمانے کا چا کابل و کندہارا ہم ملا گون بوتا چا سندھا ہم ملا گون بوتا چا پنجابہ ہم ملا یعنی عالم کسن دینی بوتگاں آت کگاں بلے وحدی کے یک چیزی کہ اما مزاحمتی صورت دیما کہتے ہیں کہ مارے ایک مردمی دارگین گوڑا اشتاب کاری بھی یعنی سندھ مولا کیا کا سندھ مولا گشتا کہ منی اما کے الفابیٹ جوڑ کرنے گا بعض جگہ شما گا اما اسکرپٹر چارے آئیے تہا دال صبر 2 نقطہ ہم جتا سندھ دولا پر ڈے ہی ہے خاطرہ ہم یہ سبق گاف چیرا یا کس گول نشانی چلوم بے وڑیں جتا کیا پشتو تھا گاف ہیں ای ڈولیں اسکرپٹ شما گا صحیح معنی بچارے کے شما کر رہی ہستا یہ بلوچستان آرکائیو تہا ہمیں اسکرپٹ لاتے موجودی کے مدستگاں آنی تہا یعنی سندھ کے جوڑ کتی سندھی زبان الفابیٹس آہم ہستا تو پشتو ہم الفابیٹس کیسے لاتے ہیں گندے اٹھائیں تو گوشے کے معنی ہے کہ پتہ دومی گپ ہے کہ یہ گیشتر میں سی بی اے یعنی مشرقی گالورہ پتہ جیکب آباد و سی بی اے گالورہ کتابان رجا کنے گوتا ہمیش کا عیدگاہ بلوچستان مردمانی سمجھانیت کے گا دومی گپ ہے کہ وادی کے رجا گوتگا ایشانی سربراہ ہمیں چو زبر و زیر و پیش جتا چوشکے عربی اسکرپٹ و عربم و زبر و زیر و پیش ضرورت نہیں اشاد دو مدے
بلے پا عیدگاہ قوما زبر و زیر و شد و مد ضرورت ہستے امی صاحبہ ای کے ٹرانسلیٹ کی بوتے گا اشن سرا ہر لفظ سرا مطلب اگر لکھتا بات بی صبر زبری ہستے تی صبر زبری ہستے ادا حمزہ ہستے تو یہ ایک چیز بوتا کہ میں مردمان ایک تاثر بدین کہ آ مردم کے عربی ٹیکسٹ وانک زانا گوڑا آپ بلوچی امی صاحبہ بزادہ بلے یکی و گالوار جنجال بوتا دومی پدا ہمیں عربی کسیں معاملہ بوتا سیمی معاملہ پدا کہ سندھی و پشتو کسیں آپ آنے دا ضرورتا کہ ایدگا مردانی واسطہ مسئلہ و جنجال بوتا گا تو ظاہر کہ یک چیزی کے اشتاب کاری بنیادہ بھی وہ دن ہیسٹ بھی تو لسادیات رہبرنان رضا نبی تو تحریک جن کہتے ہیں تو تا لہتے سالہ دیمارت بولے پدا ناکام بھی تھے اور باقی عائشہ کہ ما شما گپ جتے گا تو 972 ہے سبر صاحب تفصیلاً گپ جتے گا بلے 972 پیسر کسے دو کنورشن اگر ہوتا کہ یعنی 961 کا 962 960 زمانے کا کہ جوزف کہتے ہیں گلخان نصیر ہے وہ تھی آرٹیکل تھا بانو کارل جہانیہ وہ تھی ایٹ سوشیو لنگوسٹک ایسیز ان بلوچے تھا نوشتہ کو تھا آرٹیکل ہے آئیے تہا نوشتہ کن کہ گلخان نصیر ساک باز واہ گستت کہ 960 زمانے گات کے گلخان نصیر جوزف اگوشت کے بلوچی زبان باج راہبند گشنک بی کہ بلوچی یا ڈولے نوشتہ ہوگا نہیں بلے جوزف گشی کے ماں وادی کے گلخان نصیر یہ جوش دست گوڑا مانگو کہ ٹھیک ہے بلوچی زبان پس بلوچی زبان رومن یک راہبند گشن ہے 961 کا کوئٹہ کنونشن ہی گوتے گا آئیے تھا بلوچی آب آنے سرا گا پورا بوتے گا بلوچی آب گشن بوتے گا تھا پدا دومی کنونشن 962 بوتے گا کہ نوشکے بوتے گا آئیے تھا کہ سینئر رہیں سنگت گلخان نصیر ہے زمانے کے دراغ ہونا تھا تو آئیے تھا باقاعدہ بلوچی گرامر ہم گشنک بوتے گا تو آبان چے علاوہ بلوچی گرامر گشنک بوتے گا پدا جوزف الفن بانوتی کتاب تھا نبشتہ کا دا بلوچی لینگویج ڈائلیکٹالوجی ود ٹیکسٹ یہ کتاب تھا گوشی کہ اگر کسی منع اختیار بدا گوڑا ماں گوشن کہ رکشانی گالوار بلوچی اسٹینڈرڈ گالوار بگشن ہے بلے گلخان نصیر گوشید کہ نہ کیچی گالوارہ بزرگ کیا پریسٹیجیس لفظ استعمال کروں دا کہ چوش کیا ٹرانزیشن آئیے تہا ہستے یعنی آئیے تہا رکشانہ ہم ہستے آئیے تہا بندن ہم ہستے آئیے تہا درہیں گالوارانی ایک ہواری ہے کسے کہتے ہیں چوش کہ مطلب بوتا ہم گوشک بھی اور کوتا ہم گوشک بھی کوتا کیسے بندن و کیچے تہا و بوتا کیسے رکشانہ تہا گوشک بھی تو یہ پریسٹیجیس ڈائلیکٹ ہمیشہ کیسے بزرگ زبان رہا دیما ببرتی ہمیں گالوارہ اسٹینڈرڈ بھی کریں تو ایشے تہا پدا سیمی کنونشن شاستو سے یا کس نے بوگی بھی بلے منی خلا الفن بائن کس نے تہرانہ بھی تو آرہ گوشک بھی کہ تو بیا ہوار ببو 962 سے یا بلے یہ کنونشن نہ بھی بل 961 کو 962 باقاعدہ گلخان نصیرہ جوزف گشی کے تو نمدی نوشتہ بکن خط نوشتہ بکن سید ہاشمیہ کہ سید ہاشمی بیتے ہیں 61 کے کنونشن تہا ہوار بھی بلے سید ہاشمی معذرت کا کہ معاشی آت کا نہ 602 ہے کہ اس نے کنونشن تہا جوزف گشی کی بلکہ تو اگر نمدی نوشتہ کریں تو رندہ ہی برو بزوری بیار ہے کہ یہ کنونشن تہا ہوار بھی تو یہ ڈولیں تجربہ و یہ ڈولیں کوشش و جہد بوتے گا کہ بلوچی رسم راہبند دے کسیں اسٹینڈرڈ راہبند دیے جوڑنے کے خاطر کہ انچو دو سے کانفرنس بوتے گا انچو بلا بلا بوتے گا سرکاری حوالے بوتے گا شاید شرکت نہ کنگے مطلب چی کلوداں کے مطلب تیار نہ بوتا وقت رومنہ یا مخالف اگر بیکن اتما بعض مردوں میں خیال ہے کہ اگر کسی کنتی گوڑا منہ اعتراض نہیں بل میں وقت تیار نہ ہوں چوشن چیز دیاستش ہو کسی ذات کے سیادہ قدیم منتا سیاد کے وچی کتابہ سیاہ کے راست نبی سگر کے نوشتہ کا یکی وحشد کے 950 شاشا کے مقصی آوسا کنونشن کی بھی وہ سنگتان لوٹائی نہیں امزا زبر و امزا زیر و امزا پیش سرا ایک منگ با بلے آئیے چپ امی کتاب تہا تا کسے پیشگال تا نوشتہ کند کے رومن مارا بازیں چیزاں بازیں جیڑہن چی گشی نے تمہارا دیما برتکاں اگر رومن راہبند بھی بلے یک جنجالے میں کرے بھی داکن کہ میں مذہبی کے اسکرپٹ ہیں
عربی و فارسی اسکرپٹ تہائیں وہ پدا ایران تہا ہندوستان مطلب پاکستان یہ دیگر صوبہ نے تہا افغانستان تہا اسکرپٹ جن نسخ و نستعلی کے تہائیں بزن عربک و فارسی اسکرپٹ تہائیں یہ مارا مانگ گشینے اگر ما اسے رومن اسکرپٹ تھا بیارا مارا مانگ گشینے بلے رومن خلاف نہیں سید تی کتاب تھا ہم نے بیشتے کہا رومن خلاف نہیں بلے آیا کہ کنونشن شستو یکا شستو دوا یہ نیا ہے کہ سبب چیئے یہ یک معامہ اشیئے کسی بارہا نہ گلخانہ نے بیشتے کو تھا نہ جوزفہ نے بیشتے کو تھا تو نظر نہ کچی ہے جی جی بلے جی جی ما اسی طرح یعنی کہ شو نسخ و نستعلی کے سرا شو عربی سر مکمل دیما گپ کرنا بانو کا جست کرنا بلے تاج بلوچ رومن کے گپ بھی من گشتر تاج یاد کے تاج روما یک جست کرنا کہ ہمیں گپ کے گوشے گئے تھا کہ مکتب درخانی زمانہ گا ایش نوشتہ راہ بند کے بوتگا یہ مطلب امپلیمنٹ نہ بوتگا پتہ نہ چلے تگا ایشا آئینی گپ کرتا بارے بلے دومی نمگا کہ تو چاہ رہے رومن راہ بندے ہوں ہمیں حال ہے نا تو 1838 بغیر تاکہ 1940 ہفتہ مطلب انگریزانی دورہ چھے بغیر بعض کتاباں رومن نوشتہ بوتگا عربی نوشتہ بوتگا پدا لانگورس دیم زا گوڑا یہ دورہ مطلب ایک لازمی قرار دا کہ فوج ترقی ہاترہ کسے مطلب بلوچی کورس لازمی ہے کہ بی بیتے ہیں گوڑا وجہ چیئے کہ آیا رومن اون بلوچی نبوتی شرائع انگریزان نمانے یا بلوچان قبول کرت نکو یا اسی وجہ چیئے چونا اسکرپٹ اسٹینڈرڈائزیشن جوائن آنے نبو کے سواب ہمیں بتا کہ کنسسٹنسی چا شروع آنا بتا مسئلہ نگا تو بلوچی پورے تاریخہ بچارے مردمہ کے یا کاری کتا و کنٹینوسلی تنکہ آخرہ کنانے کتا سایدہ بغیر تردگا مردمی گوستگن جنریشن تو کتو نگین دے اولی رندہ کے ساید یہ وعدہ کے کارا شروع کا بلوچی سراؤ یا اسٹینڈرڈ بلوچی کنسپٹ دیما کاری شاید یاکے مردم ہے کہ آرام رول ایک کیا تھی کتاب تو کا بلوچی سے آگے راست سے تو کا ریفائن کتا وہ اسٹینڈرڈ لینگویج یہ رول بتگا نا تانا اسکرپٹ یہ رول نہ بتگا پورا ہی اسٹینڈرڈ زبان یہ رول بتگا شاید تن کہ آخری وقتا شاید نوشتان تو بچارے یا کوئی ہمیں چیزاں نوشتہ کنان اور عوام بتا گا کہ صحیح لکھتا اسٹینڈرڈ فالو کتا آگا شہر لکھتا اسٹینڈرڈ لینگویج فالو کتا آگا دیگا کسی ایڈٹ کتا اودا ہو اسٹینڈرڈ لینگویج فالو کتا سایدا دومی نیمگا آگا رومن سرا فرض کا واجہ انچک واجہ کرے دگا اپا آتا رومن مستر ہامی واجہ گلخا نصیر ہوتا بلکہ گلخا نصیر ہوتی کتاب رومن نہیں اتکا یا اندگا کجا ہم مردوں دگا ہار ہم مردیں ہوتا سایدہ زندہ آبے دگا عربک اسکرپٹ تو کم باز ورژن بودتا تانا سایاد نبودتا بل اندگا مردمہ وطی ورژن سر کار کتا نکتا تنکہ آخرہ انو یا چیزی ناماننا کو سکی آسانے گا پہ کہ میں گوشن کہ نا کرینا جانی یا ارابان دارتا ہاو ما اشیا ناماننا ایک گانا تیندے گا بدر مازار دلیل داد کرنا بلے اما کہ منی وطی ورژن ہے آئی سرامن تک کہ آخرہ کار کت کنا یا نکنا یہ ہمیں لیکن مردمہ کنسسٹنٹلی ہوتی تاکہ چیزیں مثلا کار نہ کوتا تروچے مرچی ہم منی باز گئے یا برکوتا وانگا کنانے کے سایاد رہا بند سرا آگا کنسسٹنٹلی کار بہت ہیں آدورا تاکہ انلوگا تایی 90% گیش مشکل کرنے حال لیتے گا پارچہ حال لیتے گا تو رہا بندی سرا کار کنے تو نزوریہ گندے یا نزوریہ کشے پدا کار کنے پدا نزوری گندے پدا نزوریہ کشے پدا کار کنے یہ ہمیں پروسیسنگ مثلا سایدہ ہم وعدہ کہ اسٹینڈرڈ بلوچی کنسپٹ پیش کتا سایدہ وہ جانتا کہ یہ تن کہ قیامتا بلوچی عرباس نبی سایدہ جانتا کہ بنیادی ایشنگ سایدہ گرہ گلوٹی وہ دیمہ روا گلوٹی آگا چاہ آز ہمانے گرہ گلوٹ تھے مثلا تو چاہ روچ مرچیہ تک تو بچارے یک اکیڈمی نا وطی جاگا یک شی پبلشر یہ 4 کتاب تو چست بکا کیا 4 کتاب آنے تو کا آگا یا لفظی بیستر انداز کا بیستر انداز اسپلنگی یک کا مثلا ما شیپا آہنی عربی گوشگا نا میں گوشگا کہ ما مردم کے مثلا ما ضرور مرسی یکنے کاری میں ایڈٹ کنگا ہاں وہ سنگتی کتاب کے منی کرا ایڈٹ کنگا یا کہ آن لائن میگزین بھی ہے کجا ہم بھی
मारवती जिम्मेदारी सरपंच ग्लूटी ना के शहर मना पेरी में आर्टिकल के शहर को आए तो का लावजात का फर्ज का बहरान माही हलवाई दर को बेसरा पेश है जाओ दो चश्मी ही को इसी हम पता कंटिन्यू दाश्त पे करना ना इंतज़ार जागा गोड़ा ये स्टैंडर्ड राह ही इसी वक्त बड़े इदारा हूँ बला बला यहाँ मर्दमा चलावा मैं इदारा हनी जिंद के किताब छाप करना फर्ज का बलूची एकेडमी या कि एकेडमी आए नहीं हो या कि राह बंदन है या कि अल्फाज ने या कि चीज़ ने चुने क्वेश्चन मुनासिब नहीं बले बलूची है तो का अर्ची के पब्लिशिंग के हिस्ट्री है तो का अगर चतुर संगीत से नाकाबिल है एतबारन गुड़ा एकेडमी है कसानी पब्लिशर हंगा कम बस गीस्तर को तरह मेहनत बले एकेडमी है तो का रदी गीस्तर गेंदे ऐसा बे ना करना है ना मान लो अगर फर्ज का रोज़ा से दो शास्त्रे अफ्तादे अश्तादे नवादे आज़मान के किताब वादे क्वाने नमचारे किस्सा आज़मा का या ड्रामा हर चीज़ कलेक्शन के मर्दमान नज़र तक चतुर संगीत के इनकंसिस्टेंट आचुना है एकेडमी है वजह सबूर होती किताबें अगर से किताब चाप बिका जरूरी ख्याल है कि अवड़े आ किताबें तो कम लफ्ज़ हो लेकिन तक वतारे इख्तियार यास्ते ना शर्क करने के सीधा करने के लेकिन एडबिया नहीं किया तो कि मर्दों को बदल बा हर मर्दों बदल भी आइडिया बदल भी ओ या कंटिन्यूएशन ही नहीं इस चीज़ नहीं नो आवाज़ है कि माँ हमें चिंबा के 2020 तक मैं कराची के इंस्टीट्यूट से वहाँ लगा था फोनेटिक्स एंड फोनोलॉजी मनी रिसर्च बलूची फोनेटिक्स और फोनोलॉजी इसरा नु माँ हमा के मर्दमानी आबरा इसको ने कहा था फोनेटिक चार्ट के अटकने कहा था ईशानी ट्रांसक्रिप्शन अरबिया गुमा नबेगा हा एक गुमा अरबिया नबुगा हा माँ इनिशियली वो आईपीए या कुछ बल्कि आईपीए रन माँ में गप्पा ने तो का के बलूची निविष्टा जो मांगिशा ने परचा ये वादा गुड़ा माँ पदा पट्टे पुछता है कि मैं करा रोमने हिस्ट्री चाहिए और पदा ये रोमने सरा के मावती अवली किताब सरामत के बाई स्क्रिप्ट पब्लिश को तक इसी नवाद नौ दरसा दमा गुलखा नसीर इस ज़माने के गए और आई तो का मन देखे चीज़ें गेश ना कुता सिवाय क्यों इधर करने का कि क्यों हम माँ को तक परसे के लाते इस्लामी लफ्ज़ के गुखे या बल्कि बल्कि मुल्ला ज़हर करना और ये क्या बात तो कुरान में लफ्ज़ नहीं वैसे क्यों है माँ को तक कहते हैं इंग्लिशी अल्फ़ाबेट आमा कारण बस्तो या कुतो में कसानी चीज़ की आनी ज़रूरत है महसूस नहीं कुता आमा ना कुता का चुना गीस्ते रोमन हिस्ट्री हमें कुता भले ये अगर रोमन भी या अरबिक स्क्रिप्ट भी आगा स्टैंडर्डाइजेशन है डेवलप नबूता आई चदोस्तान याक मस्तने फैक्ट्री ताहना रीज़न है ना भले याक मस्तने फैक्ट्री हमेशा कि मैं हेच मर्दों आगे चितारा कंसिस्टेंटली चीज़ें सरकार ने कुता बल्कि रोमन मतलब है ताज के रोमन तहा में अल्फाज आवानी जिंद कमो कम तरह बलूची है और या कि पर मरुची की डिजिटल दुनिया है गेश्तर में यूनिकोड आईपीएस रे शक्तर इस्तेमाल भी अगर बलूची और रोमन मच्छी अगर रसूल ख़तब बेकन है बूत का या ना कहाँ ऐसे बाकी तय ख्याल अगर भी माँ ज़ाती से रुचे मच्छिया एक अपने कहाँ के बलूची है कि हम तवार रह बंदे या रोमना शर्तर रही भले ज़ाहिर बलूची या ज़ुबान है वही किताब ताना पता आजा पब्लिश नबा या मालूम के पब्लिक के बलूच ईरान निश्ता अफगानिस्तान निश्ता आउद पाकिस्तान है सीसरा ये निमगा खलीज ये सच्चे निमगा अरबिक स्क्रिप्ट जिंद वेल ग्राउंडेड है बलूची आरा कम अज कम कहानी हजार तो कहना कि बलूची निविष्टा को तो वांत कहना अमा के बलेची निविष्टा कहना को नो अगर तो इसे पूरी या स्विच करने आसज्जे रीडर याला दिए इहो या पर एक तो नो के रीडर डेवलप करने चलेंदा था वो आईपी याला दिए या कि ना पर इसका ईरान ने मगर मर्दमा एबीसी नजारा अफगानिस्तान हो और खलीज ने मगे उदहु कम गीस्टर अरबिक स्क्रिप्ट वेल ग्राउंडेड या चीज है कि इसी वजह मुमकिन है कि अरबिक स्क्रिप्ट दौर दिया गया अक्लमंद फैसला में भी आओ तो बाई स्क्रिप्ट खुद करने दोनों स्क्रिप्ट को चलाने करने मर्दों की एजुकेट खुद करने देना दोनों मुश्किल में शिकती करें जो रिसोर्सेज नहीं लेकिन जो मालूम नहीं जो चीज नहीं भले यह चीज कैसे एग्री बुआ की जरूरत है मिशन के लातिन चीज में कॉमन सेंस से मसला जोड़ देते हैं ना
ए harf बलूचिया बीबी या माबी ई बीबी आ बीबी या माबी ना iyo analizi che castiga baluchi sara butige research scientific research linguistics se kamboani baluchi phonim kujama oshani wasta harf kujama bas agar fe baluchi phoni mein nahi थोड़ा आरा बलूची तो का जरूरत नहीं आगा गाइन बलूची फोनी में गुड़ा बेले मानते आगा बलूची फोनी में नहीं गुड़ा दरद का पर्चा के आगा तो कुछ है कि मां ये चौके लफ्ज़ां ने रोतगा चा अरबिया पैदा का चा पारसिया पैदा का गुड़ा तो कमाल स्तर चों बिका अमा लफ्ज़ के चा रशिया ना का आज वस्ता जुदा यार बियारी زبان هذه الريزني تنندت لفظ وام زورينا لاتي لفظ سندي आके अंशुक सिंधी तो कोई बलूची लफ्ज रहा फारसी बलूची मुश्तरक लफ्ज असता मांगरो लफ्ज संस्कृत अच्छा दोनों सोमी जुबान आके बलूची लफ्ज से पंजाबी आके लफ्ज से सिंधी आके लफ्ज से ब्राह्मी आके हर वाम जरूरत की या बदल जरूरत की लफ्ज वास्ता के तो लोग के हर होते रहे ने बड़े सी बात फार्मूला ही किससे कि हर जगह के बलूच निश्ता और उदे हमारा डोमिनेंट जुबान है लफ्ज़ का बलूची होते रहा कोड़ा बलूच उदा हर्फ बुजूरी अगर बुजूरी कोड़ा बलूची फोने में काले बदर के हाँ जी बानोक मान तरह तई फील्ड बाबत में कम जुस्ता करना पर डॉक्टर साहब तई एक सियासी हवाले जुस्ते तो डॉक्टर बानोक कारिना जहानी मैंने जुस्ते है कि अरबी बदन नसख व नस्तालीक किस्म गोशते कि हम अरबी राहबंद नविश्ते हैं ये नविश्ते राहबंद नस्ख व नस्ताली के नविश्ते राहबंद कुजाम जीड़ हैं कि आ नविश्ता कनो करा या वानो करा मान गिशीनी